بچہ مدینے میں ہک بے کے پہ پرچن کوئی مسلمان پرچائن وارو اج حسین حسن کے پہ پرچائے حسین زینب کے پہ پرچائے علی بچن کے پہ پرچائے فضا حسین کے بھاگر پائے چے بھائی ہانے ماں کا با صدقے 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 دی رون جو ان بابا سائیں کائی تمہید نہ ہے اللہ اکبر مجھے مالا ان بیمار جو واسطو تھی جے کو زینب جیڑی بوا سا کدائیں ہن بازار کدائیں ہن دربار ونی ونی جوانی میں داڑی اچھی کرے چھے مدینے جا مانو ابڑا صاحب پچھندا ہا پنجے امام کا مولا یہ بڈڑو کیرا امام روئی چھے مجھے غریب بابو سجاد مولا باویئن سالن میں داڑی اچھی اے مولا باویئن سالن میں داڑی اچھی سجاد جی مسلح تاں ہائے نکریا شام نے مو کرے چھے سکینہ دے سوالن داڑی چٹی کرے چھے صدقے صدقے بزرگ ادادار ہو نا ہاں ہاں بزرگ ادادار ہو برداشت نہ کرے سکیا ہو اللہ اکبر من حال چاچا سائیں مولا کا مدینے میں پوچھو مولا رت کاتھے ودھ دی ہو ہاں ہاں ایک جملہ زیادہ پڑھا دعا میں تجھے وکیوں بزو کن مولا چیز نہ پوچھ مت مری نہ ونے چیز ماں جی دکھی چادر جو واسطو دائی ایک دفعہ دسے ہاں مولا چیز رت نمال ودھ دی جنے چین سالن جی بھیڑ کڑن میں ہتھ بچھ دی روئی چیندی ماں تھک جی پئیاں ماں لہدو ویہاں ماں متھو چمے چیندو ماں سمونجی بتھن ہاتھو ہی نبی ہے صدقے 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 سنبھال جو پان کے ہاں ہاں اج کے ذاکر جو پان جو ضرورت نہ ہے ہاں مجھا مولا بے اولادن کے اولاد دے انہا بی بی جو واسطہ دی جے کا سجی زندگی اس سب دے ویٹھے یا حسین یا زہرم آیا ہی سان رباب جو چھوڑی جو ذاکر ایک جملہ پڑھا جو تو امام تو فرمائے جنہیں اس سے تیز تھے مجھے امہ رباب سجے سا گالائی دے چاہتی ہے جو ایڈی گرمی اچھل جے کا نہیں ہے جے نہیں حسین جے لاش جے مطا ما زہرہ جی کنیدہ ہو زہرہ جو پٹر یا زہرہ یا زہرہ یا زہرہ ماں تو سمجھو سجو نہیں جے مکانی تھک جی پیا ہو اور آخر میں نہ کرے سید پڑھائے تو مکان جھلے اللہ اکبر ہاں سائیں یار ہی جے نہیں یار ہی جے نہیں یار ہی جے نہیں یعقوب سائیں یار ہی جے نہیں مولا جی عظمت جو قسمہ یار ہی جنی جناب رباب وین ایڑھو کھائیوا مقتل میں ہر لاش حلی ویا کہ دی حسین اللہ مکہ زہرہ جی نوہ بڑا اللہ مکہ با اولاد انیو ہکا جنالو سکینہ بے جنالو اسغر حسین اسغر تو کھے جنیو تھی ونیا سکینہ شام زینب کے نید آئی بہن گھر میں جھولی خالی ہم رباب ویندی بھی جھولی صدقے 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 مولا تان جو کیوں سلامت رکھے مولا تان جو کیوں سلامت رکھے لکھ دفعہ پڑا کاندرہ فقیر لکھ دفعہ پڑا سا آئی بہن گھر میں جھولی خالی ہم رباب ویندی بھی جھولی خالی بس تان جی مسائب تا جو مرضی جڑی ہوئی ویندی سائیں بھی بچارے مسائب پڑے ہوئے نہ کرے تو سائیں کے ٹائم بڑیا اللہ اکبر بابے جس سگے شہر میں باوے جی سگی دربار میں نہ کلاک بیٹھی آتو کہ زینب جی ماں جا دکھ بتایا نہ بکلاک بیٹھی پورا چار کلاک بیٹھی رہی اے ہاں ہاں ممہ صاحب شروع کریں نوہ کوئی خطبے لیے جی ضرورت نہ ہے کہیں فضائل لیے ضرورت نہ ہے چین کلاک انتائیں کولاب جیلارو کہیں نہ چاہے وہ مسلمان تو بطول تھک جی پہی لہدو تا کرسی دے وے ہیں اوہا بی بی بیٹھی آجے جے اچھنا دے محمد اتھی بیا بی بی آئیو تصور میں ہے تصور رکھیو آتا مجھے بابو اتھی بیا دو اجمہ جے دربار ہم سب اتھی استقبال کھتا کوئی اتھیو نہ ہے چین کلاکن کو بوٹنی کرسی اتا ایک شخص اتھیو آجے تو مطول چھو آئیاں جیدی بابا جو حق وٹھڑ آئیاں چے دو کمینو کیڑو حق بی بی چے دی بابا جو حق باغ فدق وٹھن آئی اے دیسی چے دو گواہ دے یار ماں تو کہ گواہ بدھائیں علی جی زوجہ چے دی مجھو علی گواہ مجھو حسن حسین گواہ مجھو فضہ گواہ مجھو ام ایمن گواہ دیسی چے دو علی تنہ شوہرہ حسنین تنہ پترہن فضہ تنہ کنیزہ کائی لکھل شید کھار لکھن جو نالو آئے وہ مولا جی ممبر جو قسمہ کمبندن حتن ساں
زینب جی ماں جا چادر ما ہتھ باہر آیا اوا چادر جے کے نبی بھی وضو کو سوا ہتھ نہ لاہیندا ہا یہ بابے جی لکھل سند اگیا رکھائی ہن پردا ایڈا کھیا جو زہرا بھی بھیڑیا فضا بھی بھیڑ بابے جی قبر دے مو کرے تے سبت علی مصائبان لو انھا سبت علل ایام سرن لایا بابا مغرب تھی صدقے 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 صدقو ونیا تا ہن ماتم کرن تا ہاں ہاں تھوڑی تھوڑی طبیعت ملا جو اللہ اکبر ہاں ہاں تو کہ دکھن جو گالیوں بدھایا زینب جے ماں جو جدے وئی ہی نہ چاچا سائیں جگہ دھیون جا پیر بیٹھا اچھی ڈاڑی آرہا سید تھی زوار تھی مجھے گال جو جواب دی جو کائنات میں نہیں تھی دیکھا جے جا وار اڑن سالن میں اچھا سا انیا شیعہ نہ روان جی امری نہ ونجن جملے تے جنے وئی ہی توار سر جا کارا ہا جنے موٹی آ تو زینب جی ماں جا وار اچھا سی سگی دھی زینب اگیا آئی اچھے تھی او مدینے جی ضعیفہ ہی مجھے اما زہرا جی ویہن جی جایا تھک نو جا سائن جی صدقے ماں انہ جا لفظ تو پڑا شہادت جا جن جی جنادے تے وقت جی ٹرنے مامن پگو لاہے رنڈو صدقہ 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 اما تجھے سر جی ہی حالت اما تجھے سر جی ہی حالت بیوی تھی کہ گل لائے جو کو جملو چیوا چی تھی زینب جیڑا بازار جو رنگ ڈسی آئیا نہ تجھے چادر تھی بچے نہ مجھے حسین تو بچے صدقہ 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 مولا قبول کرائی علی جی تھی قبول کرائی ہائے ہائے تجھے اللہ کرے جنت البقیہ پجے سائیں جن ڈسی آیا جے کے مدینے ویا ہن مولا تا سبنی کے اسا کے وٹھی ہلے کائنات جی اج بھی مدر سائیں واحد قبر ا جن متھا پہرو بڑا پہرو کہتے ہن بو جے کو قیدی ہو جے اج بھی حسین جی ما قبر میں قیدڑ صدقہ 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 ان کا وڈو کیڑا مسائے بدھائیں اللہ اکبر 90 دیہ یا 72 دیہ زینب جی ماں سجے حد سا تسبیح نہ پڑھی سا آنے پڑھی ہونا غلام علی صاحب ہاں ہاں متھا کاٹھ جو دروازو ہیٹھا زینب جی ماں گزرتے رہے مسلمان پڑھی رہی بطول گزرتے رہے کہتی یا علی مجھے محسن شہید تھی صدقے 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 ہیڑے مجمع کے اشاروں کافی آ 90 دیہ ہاں مجھے جملہ بدھ جو وری 90 دیہ زینب جی ماں سجے حد سا تسبیح نہ پڑھی سکی اللہ اکبر یو پڑھے ہو مراندھر پنج جماعت السانی سمان پریے تھی دی پڑھن دا سے سید ذوالفقار شاہ وٹ گزرل سال پڑھے ہو ایک مانو ہوتھی بیٹو چے میں سید آدھا لکھا ہے نا ہاں ہاں بی بی چھڑو تسبیح سجے سا نا بی بی نماز جو کنوت میں حکات سا فضا کے جھلی دی مجھے نماز جو گالیو مجھے پٹھن سا نکا جا بتا مجھے حسین بری صدقہ صدقہ تھوڑی طبیعت ملائی دو آہا مولا تجھے روان قبر جناب سیدہ تے پجائے آخری رات مجھے سائن جی ہی جگہ گزریا نا اللہ اکبر آخری رات مجھے سائن جی حسین جو بابو گڑ بیٹھو دست دی یا علی ماں بدھو مدینے وارا تہاں جو سلام نتا قبلہ زمین سے نکوی آساڑ مجلس پڑی مجھے اما جی ورسی بازار چار یا پنج مکھے یاد اچھے تو یا علی ماں بدھو مدینے وارا تہاں جو سلام نہ تھا کن علی اچھگار اڑے رنو آچے تو زہرا اتنی گال ہو جائے تو سا نہ کہیا ہاں جے جو ماں سلام تو کیا وہ جواب نہ تھا اے غربت بدھائے علی جی اللہ اکبر اللہ اکبر جے جو ماں سلام تو کیا وہ جواب نہ تھا رہے چھتی یا علی ید اللہ وارس ہتھ دائی تھوڑو تکیے تا مجھے سر متھے کا یا علی ید اللہ وار ہتھ علی رنا سر تکیے تا سر متھے تھی وہ فیضہ کے سر کے یعنی فیضہ بھین مجھے حسن حسین کے سر دیا لیکن جو گمبہ منظر پیش کرے حسن حسین آیا یہ جناب سیدہ ہنے ماں بن ہتھر سبرتا آئیو ایک ہتھ نس جو تو بی بی جو سجے پاسے تھے بی بی ایک ہتھ سا حسن حسین کے ہی ہیں امامہ سجایا وہ سادہ ہی چیتی نانے جی کبر تے ونیو مجھے صحت لائے دعا کرو یار جے جے پٹرن جے نالو حسن حسین ہو جے ماں جے نالو زہرا ہو جے نانو محمد ہو جے بابو علی ہو جے یا
کہ جلدی کہو نانے جی قبر تے ونجو جو جملہ تو پچائے وے نا اگلے سال تا یاد نہ رہی مصلی تے مجھے حق میں دعا کجا حسن حسین نانے جی قبر تے آیا اینی پرے نہیں اپنا صاحبان قبر نانے جی قبر تے امام اللہ سجے پاسے دا حسن رکھیو کھبے پاسے دا حسین ابن علی رکھیو حسن ہتھ رکھی چے نانا اماں ڈاڈی بیمار دعا گھرن آیا انیا نانے جواب نہ دنو حسین سر پیرا دی نہ رکھیو کہ دو نانا گالائیں نہ گالائیں تجھی مرضی بھاو امیرا ماں او غریب آجن لاش تے گھوڑا بھجن او نانا سجی رات روتا رہیا ہوں اماں ڈاڈی بیمار صدقہ صدقہ ہاڑے طبیعت ملیا تو جی اللہ اکبر نانا اماں ڈاڈی بیمار کمر تائیں محمد باہر آیو چوٹی جمعے چدو گھر واپس ونیو ماں مرن واری تھو اللہ اکبر ایڈا اندر حالت کیڑی ہے جناب سیدہ دے چوڑ تے فضا دروازہ بند کیا حسین ہتھ رکھیو تاک کھلن دا ویا اے جے یہ لفظ سمجھو آ وہ ہائے کدو ایک ہتھ میں مانیا ایک ہتھ میں جناب فضا کے پانی چے دی حسین مانی کھائے حسین پانی پیے مولا چے تو امیر کھا پوچھ ماں غریب فضا چے دی تو بھی بطول جو پٹرا حسن بھی بطول جو پٹرا جھکیوں گالیوں کیسے کاریوں چے تو اما نانے چاہے ہو جن جی قبر وطن دے ٹھہے وہ امیرا ماں وہ غریب آلائے کوئی دفنا ہے صدقہ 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 ہائے حسین کر ہائے زینب ہائے زہرا کرے روئے ہاں ہیڈا علی سا گالیوں کھائے آئے جیتھی آلے آئے آج مجھے تجھے گھر میں آخری رات ہانے ہانے ویڑ دے ہائے کھجا نہ وسیدو کھائے آئے جیتھی آلے آئے آئے مجھے جنازو اتھرا تجھو کھن جا تہاں کا پچھا جگہ رو تھا کا غریب جی دھی ہے بی وسیعت کرے چے تھے آلے آئے مجھے قبر جو نشان ڈرائے چھد جا ٹری وسیعت کرے چے تھے آلے آئے مجھے جنازے میں ہوئے ناچن جن دربار میں خالی موٹھائے ہو چوتھی وسیعت کرے چے تھے آلے آئے مجھے قبر تھے پہرو دجا او جن مجھے حق کھا دو مطھا نیزہ کھڑی مجھے قبر تھے ظلم کھانا ہائے نہ گوندو کو مصائب پنجی وسیعت کرے چے تھی آلی ادھرا تجھے مجھے حسین کے پیاس لگ دیا او متا زینب سمی پائے حسین پانی گھرے یا حسین حسین یا حسین کرتا علی جی دھی راضی تھائی چھائی وسیعت ہوا کھائی آئی شارو کھائی آمدار سائی جہدی غسل وارے چھائی پردے جے بھرسا بھی جا ستی وسیعت ہوا کھائی کھولاب جیلوارا علی جی پگل ہی ویا علی ہتھن جے ماتم کیوا جہدی یا علی چٹے دیا جو گھر میں ناچ جا او مجھے زینب ونی شرمی لیا او جدے ماں ہوں دی ہم مجھے اولو بڑھائے تو سنگل یا زہرا یا زہرا یا زہرا ماتم ماتم دنیا مذہب میں جائزا اٹھی وسیعت شمشاد علی سائی علامہ صدر دین قدوینی لکھیا خون جے کلم سا چہدی یا علی کیڑی بھی غریب ماں ہو جے کیڑی بھی امیر ماں ہو جے اللہ جنہ انہوں کے پٹر دی دعا ہوا سوچی دیا کنے سہرا پائی دو کنے گانا بجھ دو او یا علی ماں قبر میں رو دم او یا علی ماں بابے وٹ رو دم او یا علی ماں اللہ وٹ رو دم او نما حسن جا سہرا نٹھا او نما حسین جا گانا بجھا یا حسین یا زہرا یا زہرا کو مانو سنبھال جو پانا کے کو زخمی نہ تھی ونے آخری وسیعت ہوا کھائی آئی علی ہتھن جو ماتم کھائی آئی چہدی یا علی ہار جمعرات جے کو سمجھے دو وہ ہائے کھدو وہ مجھے پٹرن کھے مجھے دھیون کھے مجھے کپرتے وٹھیت جا وہ یا علی زینب جی مرضی جانو ہوئے حسن جی مرضی جانو ہوئے کلثوم جی مرضی جانو ہوئے
मुझे हुसैन के सजे पासे ना विहार जा हथ रखी चवंदो अम्मा मुझा दर्द विसरी सदका सदका यो हक्का हा हा तुझे हाय चढ़ घुर्जे हुसैन के सजे पासे ना विहार जा अखों बंद थी वयूं زینب جے ماجو حسین حسن متھا آیا جگہ بی بی وصیت کئی چاہو تو میں چھجے چاہو تو یہ بجولا پڑھو جا بی بی چاہے ہوا حسن جو ٹائم آئے ہو بطول جے چھدے بھی ہوا بارو گوا ہندرا جناب فضا پانی ورتو علی کا بی بی فضا حسن شروع کیوں مولا علی پانی دنو کلاب جے لوارا گھنی دیر لگ دیا حسن دے چار کلاو گزری ہائے ہائے اللہ اکبر لکھایا تو دوبار ہو تو ناراض تھے جو برداشت کرے سگو جد چار کلاک کا پو فضا اندر باہر آیا ماتم کرے جدی علی تو وارث شریعت میت جی کھائی جائے خشک رہ جی ونے غسل تھی دو مولا جد پانی لازم وچھنا ہوا فضا ماتم کرے جدی ونی کوشش کیا زہرا جو ہاتھ نہ تھو کھجے علی جدو فضا او مجھو ہتھ زہرا جے ہتھ تے رکھے آ بی بی جے ہتھ جے متھا آئے بی بی جی میت حلی آ جے دیا لیے بھگل پاس ریو او ونی بابا کے دیکھا ریا یا زہرا یا زہرا یا زہرا او یا لیے بھگل پاس ریوں صدقے ماتم دنیا مذہب میں جائے دا آج بھی ہتھ پیارا کہے ہی نا آج نکہ جامتاں کہنے بھرسا بغیر بازن وارو ویٹھو جے آج جا چولا ٹھائے چے بھائی عباس تون زینب جے پردن جو صدقے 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 ہائے زہرہ ہائے زہرہ ہائے زہرہ ایک ویڑ جی جاست جو تھا مولا جو قسم آ مدر سائیں غسل ملیو کفن ملیو کیر کھڑی آئے کفن جگہ غلط روایت بڑھنا ناجمہ تو گھنسیا جناب مریم جناب ہوا جناب حاجرہ یہ جناب سیدہ جو کنیز ہوئن تونے جو نبن جو ماہ ہوئن نبن جو زوجہ ہوئن کفن جنت ماہ کھائیں ہوں کوئی پوچھے وجہ جا پتر جنت ماہ کپڑا بھرائیں تبونے جی ماہ جو کفن جنت ماہ نہیں دو کتھائیں دو غسل ملیو کفن ملیو جنازو تیار تھیو آنے مرو یا بچو علی جو دٹھو آن زینب آن حسین مولا جدو فضا مجھے ونی دھیے کے سدے آم آج مہن سے فضا ہتھن جماعتم کہے وہاں جہتی آلی لہلو جنادے کھا پرے تھیو مولا جدو چھو فضا جہتی نواندہ فالائن اب آئی جہ پائی بابا بیٹھو آوار کیا کھولیا وجہ کا ماں جہ جنادے تھے بابے جے سامو نتھی اچھے اللہ جانے نو کلا کا شرابی عجیبا یا حسین یا حسین یا زہرہ یا حسین یا زہرہ برداشت نہ کرے سلنا عالم قسم بخدا آہا جگہ بابے جے سامو جگہ بابے سگی ماں جے جنازے تے نتھی اچھے ہیں ماں تا چھڑے ہو میں نہ جائے تھے مسائب یہ تو انہی مرضی آنا ماتم تھے زینہ بھی آئی آج مہن ڈٹھائیں باقی حسین سترہ قدم پرے بیٹھو مجھے سامو بیٹھ رہی کربلا جا زمار بیٹھاؤ باوالا جو قسم حسین سترہ قدم پرے بیٹھو علی چھے تو حلیہ ماں سا ملے ہاں چھے تو نہ بابا ماں فخر مریم آئے بابا ماں فخر عیسیٰ ہاں جکے اتھی ماتم کرنو بابا آج سڑی دیتا ملن دو ماس او بابا نانے چاہیو ہو بابا نانے چاہیو ہو عیسیٰ جی ماں پانجے جنادے ماں
हा हा ईसा जी मां ईसा के सदकियो हो बाबा मोजी मां फखरे मरियम आज सदी दी तो मिलंदो मास बोला चे तो है वक्त ना है मान खण जो ओ गुलाब जेलवारो देखो नवे दी हथ उठियो न हो कफन जा बंद टुटरा बीबी जा भाई जख्मी हथ बाहर आया चे दे हलिया मोजा प्यासा हलिया मुझा करबला जा गरीब हलिया भजदे घोड़े ता लहना वारा या हुसैन या जहरा या जहरा या जहरा या जहरा हाय भी कंदो साई कट दो मोटाए थई ना मोटाए थई तो वेण बुधाया जते मारे जे मोहरा हुसैन मथा आयो चाचा साई ज़ैनब जी मां जल बहलिया जदे हुसैन सुन्याण मां मावा तू पुठा हुसैन मुजी ओधर थई लाहणी फोंदाई जदो अम्मा वाई तो थियो जे नाने जो खर्द लाही लो ओ माई ए तो दियो धर लाहे दो मुखा पुछो हुसैन काथे लाथिया दही जे दी हुसैन जाते लथो आ उते कुठो ना है हाय हाने जब जवार करबला जा है खन ओ जाते कुठो आ उते दफन ना है अजब मक्तल गा जरिया खा 17 कदम परे आ यारी जी रात सबई सजण मौला से मिलण आया बाबो आए सुटा बाबो आए अली आयो हसन आयो हुसैन आयो सबई सजण मौला दी लाश दे हल्या जनाबे सैयदा 17 कदम परे बैठिया बाबो जस तो हलिया पुत्र से मिल जे दिन बाबा अज सदी दो तमिलदी मास ओ मुनी हुसैन दे ओ धर रहला बगैर सरवारी लाश उठिया रोई चे पियो ताए कफन विचो ओ मैं को सदी आए मां ते बे कफन सदे दयावन ओई वे पखी भी नहीं माउज बहुत ही दाए जीवे माए करबल सैयदा दा हाथ जमाल ने कप छो या जहरा या जनाब सैयदा से जगोड़ा कबूल फर अकदादी से जगोड़ा कबर जहरा ते वजा मुझे मौला इन कौम के दुनिया के गम में न रो आर जा चेदो ताए कफाने विचो गाल सही है ना ओ मैं कू सदिया ए मां ते बे कफन सदे दयावन ओई में पखी भी नहीं माउज बहुत ही दाए जीवे माए घर बाल सैयदा दे हाथ जमाल ने कप छोड़े अमा हथ हो जाना तो सा मिला हा अमा मुझे हथ ना अमा मुझे लाश दे लोटी अमा ला दे खापो मुझे ज़ैनब जेड़ी भेड़ लाश दे मुझे मौला सने गोड़ा कबूल फरमा मुझे मौला है अदादारी पुरसो कबूल फरमा मुझे मौला ही घर रही वेड़ा वसन जी ते माल कंजू जिक्र थे तो अली अकबर जा बाबा मुझे माँ जो पुरसो कबूल मुझे मौला सा जेड़ा भी हूँ गुनाहगार हूँ एबदारो तो न्या हूँ मुझे मौला सने गुनाह के नदस न्या पानी करीम के दिस ने कमलन दी तौफीक अता फरमा कायनात जे जे कोने में अली वारा रहन था उन्हें जी हिफाजत अता फरमा तमाम दुआओं बानियान जो असान जो अदादारन जो कबूल फरमा मुझे मौला संग नए कमलन दी तौफीक अता फरमा पंजन बारन जोरन मासूमन जे सदके असान जी ही अदादारी इमाम जी बारगाह में कबूल फरमा मुझे मौला अली वारा जिते रहन था ढेर दुखे दौर में सफर था क्यों उन्हें दी अदादारी कबूल फरमा उन्हें दी हिफाजत जान माल बच्चन दी हिफाजत अता फरमा मिल्लत जाफरिया जो गोल बाला कर मुझे मौला बानियान जे जेके मरहूमीन दे नाला लिखिया उन्हें जा दर्जात बुलंद अता फरमा ब्याह भी जेके अली वारा जा कोई धज्जन कोई दुनिया तो हले हुए उन्हें जा दर्जात बुलंद अता फरमा मुझे मौला यदुल्ला जे हथन ने सन अली वारा जा हथ मजबूत कर असा हिक बे जी रिकबे जी हथन के मजबूत क्यों ताकि दुश्मन के पैगाम दे सकूं तो हुसैन है हुसैन है जिंदाबाद है उन जा मनण वाला यक जहान मुजे मौला असन मजलिसू बाय से जीनत बना मुजे मौला असन मजलिसन के बाय से फखर बना तमाम उलमा जाकिरिन जो की मजलिस जा मौसम में सबनी की दुआओं सबनी की पढ़ाई बारगाह इमाम जमाना में कबूल फरमा सब का वडी दुआ इमाम जमाना अलैहि सलाम के ज़हूर में ताजील फरमा
अदादारी थी अदादारी 5 फेब्रुआरी मजलिस अदाई सर सवाब चौधरी मरहूम ममताज अली गुलाम बस गुल मोहम्मद शाह वजीर तुराबी साहब साईं गदा हुसैन शाह ए बिया जाकिरीन पढ़ंदा मुझे मौला असन दुआओं इमाम जमाना असन वारिस जिंदा है परदे में सलामत है उन जिम्मे असन दुआओं कबूल फरमा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद या काशिफिल करबे अनवज हल हुसैन इक्शिफ करबी बेहक अखीकल हुसैन अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद।